اسلام عليڪم دوستو اميد ڪيان ٿو ته توهان سڀ ٺيڪ ٺاڪ هوندو ۽ الله جا توهان تي ڪرم هوندا دوستو توهان هڪ لفظ ٻڌو هوندو ضمير اڪثر ڪري توهان ضمير لفظ ٻڌو هوندو ۽ ماڻهو جيڪو آهي چوندا رهندا آهن ته ڀائي جيڪو آهي تو مان ضمير نه آهي تنهنجو ضمير مري ويو آهي فلاڻو اهڙي قسم جون ڳالهيون توهان کي ٻڌڻيون پونديون آهن اڄ مان توهان کي ٻڌائيندم ته ضمير حقيقت ۾ چئبو ڇا کي آهي ۽ ضمير جي معنيٰ آهي ڇا ريئلٽي ۾ جيڪڏهن ڏٺو وڃي ته ضمير ڇا آهي هڪ بادشاهه هوندو هو هن ڪهاڻي ۾ توهان کي خبر پوندي ته ضمير جيڪو آهي ڇا کي چئبو آهي هڪ بادشاهه هوندو هو ته اهو شڪار ڪندو هو. هڪ ڏينهن هو شڪار ڪندي ڪندي ڪنهن ٻئي جي نگري مان هليو ويو. هليو ويو ته هن کي اڃ لڳي. اڃ لڳي ته هڪ دراڙ ويٺل هو. دراڙ ويٺل هو ۽ ان جي پٺيان جيڪو پنهنجو بادشاهه جي پٺيان ٻه ٽي ان جا سينڪ به هئا. ته انهن پنهنجي بادشاهه کي چيائون ته پاڻ جيڪو آهي شڪار ڪندي ڪندي هڪ ٻئي جي نگري ۾ هڪ ٻئي جي ايريا ۾ جيڪو آهي هليا ويا آهيون ۽ اسان واپس وڃون ته بهتر رهندو ته بادشاهه چيو ته مان بادشاهه آهيان ۽ مون کي ان ڪنهن ڳالهه جي پرواهه ناهي ته چلو هو ماٺ ٿي ويا ۽ ان ئي سيڪيورٽي جي چوڻ کان باوجود به اهو بادشاهه جيڪو آهي ٻئي جي نگري مان جنگل مان گيڙي ويندو آهي شڪار ڪرڻ لاء جنهن جانور جو شڪار ڪندو آهي هرڻ هجي يا ڪنهن به شيء جو شڪار مثلاً ڪري پيو ته جڏهن هو شڪار ڪندي ڪندي ٻئي جي نگري مان ٽپي ويو ٽپڻ کان پوء هن کي لڳي اڃ. اڃ لڳي ته هتي هڪڙو ڌراڙ ويٺل هو. ڪير ويٺل هو؟ ڌراڙ ويٺل هو ته انهي کان هن پاڻي گهريو. پاڻي گهريو ته انهي پاڻي نه ڏنو. پاڻي نه ڏنو بلڪه هڪڙو سرڪل هنيو اتي ٻه نم هئا ۽ ان جي ڪو ٽيڪ تي هو جيڪو آهي ويٺو هو. ٽيڪ تي ويٺو انهي کان پوء جيڪو آهي ان بادشاهه ڏٺو ته هي همراهه هتي ويٺو آهي ۽ هن هيڏي پاڻي به پيو آهي ته مان هن کان پاڻي گهران دراڙ آهي ته بلڪل هن ڏي پاڻي هوندو ته جيئن هن پاڻي گهريائون ته هو دراڙ ايڏو ته هو ويل هو ايڏو هن جو ضمير جيڪو هو گهٽ هو ضمير ۽ هن کي اها خبر ڪونه هئي ته مان هڪ بادشاهه جي اڳيان بيٺو آهيان ڏيڻ واري ذات رب جي آهي پر هي الله سائين هڪ جيڪو آهي سرشتو ٺاهيو آهي جيئڻ جو ته هڪ ٻئي سان انسان جيڪو آهن ڪنيڪٽ آهن ته هن پاڻي ڪونه ڏنو بهرحال پاڻي ڪونه ڏنو ٻه نم هئا ۽ دراڙ ۽ بادشاهه سيڪيورٽي ۽ ان کان علاوه ته جڏهن پاڻي نه ڏنو ته هن هن قسم جو هڪ سرڪل هنيو سرڪل ڪيئن هنيو هي سرڪل هڻي پاڻي هاريائون هتي پاڻي جيڪو آهي اهو هاري ڇڏيائون هتي ٻه نم هاڻي جڏهن هن اهو سسٽم ڪيو ته پوء پاڻي هاري ڇڏيو بادشاهه کي ڏاڍو ڏک ٿيو ته ڀائي هي تو ڇا ڪيو آهي ان کان بهتر هو ته مونکي ڏي ها چلو ان ڳالهه کي شارٽ ڪندا هلون ته جڏهن پاڻي هاري ڇڏيائون ته بادشاهن کي پنهنجي سون جي هڪڙي منڊي هئي يا انگور جي منڊي هئي اها ڏنائون ته جڏهن به توکي ڪنهن شيء جي ڪمي پئي ته تون هي منڊي کڻي منهنجي نگري ۾ اچجان ته اهڙو وقت آيو جي پاڻ ڏي ٻوڏ ايندي آهي يا ٻي انهي وانگر انهي ڏي به ائين سسٽم ٿيو ته هن ڏي کائڻ جو ڪا به شيء نه رهيو پوء هن کي ياد آيو ته ڀائي بادشاهه مون کي جيڪو آهي چيو هو ته ڀائي جڏهن به تو ڏي کوٽ اچي ته تون منهنجي نگري ۾ اچجان ته هي اها ساڳي منڊي کڻي پنهنجي گهر واري کي ٻڌايو سڄي ڪهاڻي ۽ روانو ٿيو بادشاهه جي محل ڏي دربار ڏي ته جڏهن هتي ويو هتي ويو ته هن کي سيڪيورٽي منع ڪئي ته ڀائي اسان جيڪو عام ماڻهو کي بادشاهه کان ملڻ نه ڏيندا آهيون ته هن چيائين ته مون ڏي هڪ نشاني آهي ۽ بادشاهه چيائون ته ڀائي مون کان ملڻ اچين ته هي نشاني منهنجي سيڪيورٽي کي ڏيکارجان ته توکي اهو ڇڏيندا. ته انهن هي نشاني جيڪو آهي منڊي ڌراڙ ڏيکاري ڌراڙ ڏيکاري ته هن کي ڇڏيائون بادشاهه کي سڄي ڪهاڻي ٻڌايائون ته ڀائي منهنجي جيڪو آهي نگري ۾ سوري منهنجي علائقي ۾ ٻوڏ اچي وئي آهي ۽ اسانکي کائڻ پيئڻ لاء ڪجهه به ناهي کائڻ پيئڻ لاء ڪجهه به ناهي ته هاڻي مان جيڪو آهي توهان ڏي آيو آهيان توهان منهنجي مدد ڪندا ته هن مدد ۾ جيڪو آهي هن کي گهوڙا اٺ وغيره ڪجهه کاڌي سان ڪجهه شين سان ڪپڙي سان وغيره نوازيا جڏهن هي واپس روانو ٿيندو آهي جڏهن واپس روانو ٿيندو آهي ته هن کي جڏهن اهي شيون ڀري ڏنيون ڀري ڏيڻ کان پوء اهو ئي همراهه واپس ٽريول ڪندو آهي بادشاهه جو شڪر گذار ٿي ڪري رب جو ته ڀائي جيڪو آهي بادشاهه منهنجي اها عزت رکيائون اها عزت رکيائون ته جڏهن واپس ويندو آهي اهي ساڳيا ئي ٻه وڻ اهي ساڳيا ئي ٻه وڻ جيڪو آهي ايندا آهن ان ئي رستي کان ويندو آهي اهي ٻه وڻ ڏسي ڪري هي انهن وڻن جي ڇانو ڏانهن ويندو آهي پنهنجا جيڪي اٺ وغيره هوندا آهن يا گهوڙو وغيره هوندو آهي اهو سواري جيڪا ان کي بادشاهه ڏيندو آهي جڏهن هن ٻن وڻن کي ڏسندو آهي ته هو جڳهه ياد ڪندو آهي ته ڀائي مان بادشاهه کان ڪهڙو ظلم ڪيم بادشاهه صرف مون کان پاڻي گهريو مان پاڻي نه ڏنم ۽ اڄ بادشاهه جيڪو آهي مون کي ايتري شين کان نوازيو ته جڏهن ايترين شين کان بادشاهن کي نوازيو ۽ اها جڳهه ڏسي ڪري همراهه کي اهو وقت ياد آيو ته ڀائي مون کي جيڪو آهي بادشاهه ڪيترو ڏنو آهي مون جيڪو آهي پاڻي جي منع ڪيم ۽ اتي ئي انهن همراهه جي جيڪو ان سرڪل ڪڍيو يا جيڪي ٻه نم هئا ان جي موجودگي ۾ هن جي ڊيٿ ٿي وئي ها اتان لوڻيس ته ڊيٿ ٿي وئي ان کي پنهنجي ضمير مرايو ته ضمير ان ئي کي چئبو آهي دوستو اڄ توهان کي هن ڪهاڻي ۾ ريئلٽي ۾ خبر پئي هوندي ته ضمير ڇا کي چئبو آهي ڏسو ٿوري شارٽ ۾ سڄو حوالو ان ڪهاڻي جو بادشاهه ان کان پاڻي گهريائون. جڏهن اهو سڄو ڳالهه گذري وئي هن نه ڏنو پاڻي وري واپسي ان جڳهه تي آيو ۽ ان جڳهه کي ڏسي ڪري چيائين ته مون اها ساڳي جڳهه آهي جيڪو مان بادشاهه کي منع ڪئي پاڻي جي اها ساڳي جڳهه تي ان جي اهي لفظ چوندي ان جي موت ٿي وئي انهي کي چئبو آهي ضمير ان کي پنهنجي ضمير ئي رلائي وڌو.